akkam bultan dhaggeeffattootaaf du'attoota TV moo'a nagaan waaqayyo isiniif haa ta'u. Ganama kana waaqayyo gooftaan maccaa sagaleessaa isa aannaniif damma caalaa mi'aawu qabbaneessu baatee gara keenya dhufeera. Eenyutu lafaa ka'ee isa simataa laata? Maatiyoos boqonnaa 3 dubbisa 1:10 bara sanatti Yohaannis cuuphaan sabatti mul'atee lafa onaa biyya Yihudaatti labsee mootummaan waaqaa dhiyaateeraatii yaada garaa keessanii geddaradhaa jedhee Isaayyaas raajichi sagalee lafa onaa keessaa hin iyya dhagaa dhaggeeffadhaa gooftichaaf karaa tolchaatii haraa daandii inni irraa deemus qajeelchaa yommuu jedhu waa'ee namicha kanaaf dubbate. Yohaannis uffata rifeensa gaalarraa dhaame uffatee mudhiisaas teephaan hidhatee nyaanni isaa immoo hawwaannisaaf damma moggaa ture. Yeroo sanatti warri Yerusaalem jiraatan, warri Yihudaa, warri kutaa biyya naannaa Yordaanos jiraatan hundinuu lafa Yohaannis cuuphaan jirutti ba'an. Isaan kun cubbuu isaanii himachaa laga Yordaanositti isa of hin cuubsisu turan. Yohaannis garuu fariisotaaf saduqoota keessaa namooti baay'een cuuphamuudhaaf gara isaa dhufuu isaanii yommuu arge isin ijoollee marrataa nana dheekkamsa isinitti bu'uuf jiru jalaa akka baqattaniif eenyutu isin yaadachiise? Ammas yaada garaa keessanii geeddarachuu keessan ija gaarii haa godhatu. Abbaan keenya Abrahaamidha jettanii kan galtan isinitti hin fakkaatiin. Waaqayyo dhagoota kanatti Abrahaamiif ijoollee kaasuu akka danda'u isinitti nan hima. Ammumayyuu qottoon hidda mukaa hundumaarra kaa'amee jira. Mukti ija gaarii hin godhanne hundinuu muramee ibiddatti hin naqama jedhee gorsee. Ameen. Yaa abbaa gooftaa keenyaa Yesuus Kiristoos teessoo kee irra teessee addunyaa kanaa asii gadi kan ilaaltu pilaaneetii. Yaa Waaqayyo biyya lafaa jirtu kana asii keessa isheef duuba ishee kan ilaaltu garaa namaaf kalee ribuu qortee fooniif gogaa gidduu deemtee hundaa kan argitu Waaqayyo eksireesi hin barbaachifne raajiis hin barbaachifne hundumaa beektu garaa keenya waan beektuuf garaa keenyatti dubbadhu. Sammuu keenya qalbii keenyatti dubbadhu. Qilleensa hamaa nurraa ifadhu. Ergamaa seexanaa nurraa fageessi. Dubbii jireenyaan nu eebbisi maqaa Yesuus Kiristoosiif jettee. Ameen. Kutaa kana keessatti Yohaannis cuuphaan hojii jalqabeetu argina, hojiirra dhaabateetu argina. Yohaannis maal jedhaa? Mootummaan waaqaa dhiyaateeraatii yaada garaa keessanii geeddaradhaa jedha. Yohaannis cuuphaa kana booddee Yesuusis sagalee inni fudhatee ka'ee mootummaan waaqaa dhiyaateeraa garaa qalbii keessan diddiirradha. Mootummaan waaqaa isin gidduu jirti jedha. Mootummaan waaqaa dhiyaateeraa isin gidduu jira inni jedhu addaraasha wayiitu yookiis immoo mana sagadaa wayiitu waaqarraa hojjetame gidduu isaanitti bu'e miti. Yesuustu isaanitti dhiyaate. Karaan dhugaan jireenyi ana malee eenyuyyuu fuula abbaa koo arguu hin danda'u jedhe. Isa mootummaan Waaqayyoo natti kan amanu aboo mucummaa Waaqayyoo argataa jedhe.
إساتي كان أمانو جريني برا برا قبائل سغلي واقعي كناف موتم ما واقعيو كرا يسوس كريستوس ياتيت كناف نموت بايين غرا يوانيس توفاني غافن سغلي قلبي ديرنا كان للبو آكو عيسى ياس وعيسى راجي دوبتشا تورتي بقول نافر تملكوب سسدي يومولالتن إسحاقياس وإسحاق دبتشاتوري أكو مسناتي يرون جاي إس يوحنس واي إسواق أي وإسحاق دبتي كرا إسحاقياس إسحاق موت كاي مينن دبي سمال جد آفرت مسدي مكاوا كيوتين أكاس جد على كنو سغالي نملف اونا كي سالل بوتوكو واقايوف كراتول چاتي هرا لفدو واكي ستس كراغوف تانكي نعر ار ادي مقاجيل چا جديسة دوباتو تين فغور ترغي سايس واي يوانيس تو پاسر گيرا واي يسوس كريستوس كنو دربينو الفوفتي المسين ديسي مقاساس امانويل جدو هدي هدي سيلة تاجري إسحاقياس وما كنا بقولنا كل توك كل تاني يوم دوبستاني لقوب توك كاتاني يوم دوبستاني إسحاقياس فجورتي أرجع نما إجسا وامبورتاو أرجع إسحاقياس وامبورتاو إجسا نما أرجع هدي سيكة سالتينم با دمنساس وندنساس كيسا بيجان قلتا أفور رواك يوسر رمبو فتا إنس أفور أغماتي في أفور أبنى أفور غرساتي في أفور همناتي أفور بيكم ساتي في أفور صدا واك يوتي إني واك يون صدا تشوتين غمدا جد إيتو وان باي دبت إسا إلمي واك يوكن نفو إسا يوانس توبان كن نفو دبت سياس واقعيو وانگر بوتا ساتي ارگسي سي بي الافارة تراوات وان درسي جول لي ساتي مي والداكي تراوات وان درسي نما ساتي مي تي نمو تر تراوات مقان واقعيو ايب فم سن راجين ارگتو اس راواتين اگاد اگي فتا کرا گوفتان كي نرده والكي تيسا سگدي بوي والكاسا سول جد موغدي قبا كراور كتاتي كانين ردي موكتا وجد تو غرانا ماسا غوغو بوكانا غرانا ماسا عملان كامني عمّا جما كانا غرانا ماسا أوليف غريد آكانتي آكان نسراتو قلبي ردداتي يسوس كريستوسين آكان نسماتوتي غورسا يونا كانا غافا إني كانا غورسو ور فرسوتا ور صافوتا ور صدوكتا يعني غافا دفن إنا إسيني ورا مرتان جولي مرتان انا جولي بوفان انا سمين كان كيسا قوتي سين كيسا قوتي اكاميتي بديسا سنتي دفاجي لجرا بكتن ايو سنتي مسايرين اما سيد صوباني ويادان افاني ببري تتوران قلبي دينا نجينا قلبي دينا اسفري قباتو سيجي قباتو إذا إجا قبات إسفرين ساملتو قلبي ديدرنا إسد أغا ديدرد كراكي سنتولچا غراكي سنتولچا أكا إلمي واق أيو دفودن دعوتي غراكي سني جديتو إتدوبات ورّا أفتولتو سنت هرس ورّا أفتول ما الأنبي لفاكا نراسنت قلبي كي سن ديدرد دعوكي موتم ما واقع دياتير النجد أسولي إركا أدانتي من أنكي سكوت برسان يسوس كريستوس وفي سبق دوتي أرغا موسى موتم ما واقع يو دياتير أجل بركنا إني نوي راشا في يكوري قدوتي إلال إني نوي سوريا كيات إلال إني نوي غازا تلال إني نوي إيراني في أمريكا انجليزي قدوتي إلال
إننا السودان تلالو إننا بيا توبيا كيات تلالو إننا بيا رفا سرافة مكيات تلالو كوني إني أكلون دعني إني درامان سون إني واتش سون إني إيسون إني غوبين سون إني دوين سون أكلون دعني موتوم ما واقع إسات أمالا مفادي أشوف جراجر يا ترى كناف إسني جولي مر أتانا نكالبيري دردا كالبيري دنا إس إيجاري كابو سفيري غورا تومالي آفاني ورا إتفاق كيسان إنتاينا إلى جرسنا كلا بودا جرس شو أماني كالبي ديدرتني إيه مكاوا كيو كينيا كالي بفامياتو يا دغرا كيسني گدرچو كيسني بشانين اسنين ننچوبا ان عربو ددفو گرو انا رين جباتا انسكوب اميده ساتي باچو داف نمتا اوميتي ان افور قلقلو داف ابيدان اسنچوبا جت ان افور قلقلو داف ابيدان اسنچوبا جت اني بشانين اسنچوبا ان گرو أبدا أفورا كل كلوتين هم نا أفورا كل كلوتين إسن شوبا جدا نموتي بايين جل مهلا باتنين تو مسيط أني كيان ديمين نابتنين وفورا كل كلوغو تميرايل من ركيت يوم بينجر تاكما فورا كل كلوغو تمتات غندا كمارات يوم غلينجر تامن درام يوبي الفاكس سورو باير تاو يوم غلطي يوم قلتت كناف أفور كل كلون كيسا نما يوم مرفو كوسي نما كي أبو كيسا كوتر مارم نامن آنكينيا كيسا إذا زريون ودا جودر أفور كل كلون يوم مرفو أراما أراما نو كيسا أراكي نو كيسا أراما تيمبو نو كيسا أراما أشيشي نو كيسا أراما ايه عملان تاني طورا هما غرا غرانو كيسا عرميتو قدا قل قل لاغو ايه دمتنا دم سغلي واقع ايو دم دبي واقع ايو آنن دبي واقع ايو دبت دبي واقع ايو سغلي نما فايس سغلي چبا فايس سغلي دودو اتاقس سغلي جامع اتاقس سغلي سا قل قل لوسن نتنا نقراسيتو نوديكي نوكوراسي نوهرغي سيتو ساغالي بشان اني كنو فيتي كان نوغو بشان جيري نيا كي سابور كدو بارتي تيرانا كوما جيري بشان جيري نيا اكالو كي سابور كو غورا مكا واقا يو اي بفهم دور كانن توري دور كانن فاكانو دور ديم سيكينيا دور حاسان كينيا دور تاوم سيكينيا دور باتوف غالون كينيا باي كينيا اكاسن توري وفيتو أفورا كل كلو أبدا إني تنو شوف إسانا تو كوسي كينا نرغو بي غالباسانا نرغو بي تو سغالي هرغاو فولي هرغاو نتت انغلاسي كنا فغو دا ديو دا نفوفة نمون إيغا إلا قلبي ديغن ناسا دوغاغو دات دا إسا إجا كبوغو دات دا جد أما يرو أما كنا إمبايرة توبيا كنا كيساتي يرو أما كنا واي چوباتي بالنسي كاني أيانا چوباكا بجاچوتي جيرابي واي غوفتان كي يسو كريستوس لغا يوردانو ستي چوبا مساناتي أما واي بشاني چوبا مو كوفا متي وانتي بارباكي سان واي افوراف ابيدان چوبا موت نموت بايين بشان قدات بشان تنوت چوبا منيرا نوتس فاچايرا نوتس انغلايرا قدس فاقان نيرا اما يو كيسي كينيا ابيداف افوران ان چوبا من اما يو ادولو مكاليسا كان نابن نبايدا لفو مدوفن سنتا چدبن كان نابن نبايدا سامن اسرائيل قبطي بايين أكا شنكورتيني فوم بيا جبتي غراسا كيسا مبين نموتا بايئي غراكي نكيسا إدوهن كليسا دابا چاتوري غوچانون كليسا غوچاتوري نكيسا مبين جرا أبي ديچي يوم مورفو
afuri yomuni afura nuchupu abidicha ni munu chupu kosi nurra mulle tuan faro kana nurra guba amalantani nukesa uldenfu kana nurra guba ija kenya simbana gurra kenya simbana araba kenya sinkara ademsa kenya sinkulkulesa kanaf anille bishani nisrin chupa kalbiri dirachu kesan debi ukesan ifa margachu kesan silitinima garu chupa isin barbachisu afuraf abiddan chupa musin barbachisara namoti bayin eggana mane wagga soddoma wagga furtama iji afura kulkullu garu iranjiru wagga shantama jatama idu kisimmo agalgayin turiyan wagga dheera iji afura kulkullu iji jalala iji gadof kabu iji gammachu iji naga iji afura firi godachu galatiya shani ratakuma ibsame immulatu direnya sanira frotako qalbi dirne yojranne afura kulkullu nurra dararu qaba nurra dagagu qaba nurra firi godachu qaba namoni nurra iji afura kulkullu nurra ciratani nyachu dandani qabu akamu katti firi inkamne sana gogede yesus abare abaramne gogne afunu ranjiro afura kulkullu namni ba'in amasena waamudi serafrat afura kulkullu debotudi seramanam sobdum biya sababi gutani afura kulkullu fakkesani soban sabina mota jonjesani fi ani wana kasiyum barbadu boko jere namni ba'in akafura kulkullu bakate bakachuti afura kulkullu daf bishanitti lamafada lachu yobatani mutumma waqayyoon galtuu jedhe Nikoodimoosiin afuura bishaanitti lammaffaan dhalatu taanaan gurba hin ta'uu waloo beekaa si argeeraa jettee waan ati gootu dinqii kanaa nama waaqayyoo wajjin jiru malee gochuu hin danda'uum jettee afaan cululfattee haasa'uudhaan hin ta'uu waa'ee dinqii odeessuudhaan hin ta'uu lammaffaa dhalachuutu siif ta'a bishaaniif afuuratti ittiin jedhe. Gooftaan keenya Yesuus Kiristoos Yohaannis 3 irraa yoo mul'attanii dubbistanii maal jedhaa fariisota keessaa namni Niqoodimoos jedhamu tokko ture inni dura buutuu Yihudootaa ture inni kun halkaniin gara Yesuus dhufe rabbi akka ati barsiisaa taate waaqayyo biraa dhufte nuyi beekna homtinuu yoo waaqayyo isaa wajjin jiraate malee milikkita ati argisiiftu kana danda'een argisiisuu ittiin jedhe yesus dhuguman sitti hima eenyullee olii yoo dhalachuudhaa baate mootummaa waaqayyo arguu hin danda'u jedhee deebiseef. Niqoodimoos immoo namni ergii qancaree attamitti dhalachuu danda'a gadameessa haadha isaatti lammaffaa galee dhalachuu danda'a moo jedhee yesuusiin gaafate kanaaf yesuus dhuguman sitti hima eenyullee bishaaniif afuura qulqulluuti yoo dhalachuu dhaabaate mootummaa waaqayyootti galuu hin danda'u jedha kanaaf bishaaniif afuura qulqulluutti dhalachuudhaaf ani bishaanii isin cuupha inni immoo abidda afuura qulqulluun isin cuupha jedhe cuuphaa isuma girigiri yawooyyee kanaan of gowwoomsuu duwwaan nurra hin jiru cuuphaa isa lammaffaa dhalachuu cuuphaa isa mucaa waaqayyoo nama godhu isa sirriitti isa gooftaan keenya yesuus kiristoos dhaqaati. Maqaa abbaatti kan ilmaatti kan hafuura qulqulluutti saba hundumaa cuuphaa bartoota koo godhaasaniidhe sana ta'uu qaba lammaffaa dhalachuu qabna. Namooti baay'een garuu akkuma sanatti jiru akkuma dur sanatti jiru akka baaqelaa budaa sheedhanii
وفانيرو قربانيرو والداجرو متى وكا والداقابو بار مسجل ميبا قدار رجرو غارومي اللساني على جرا يعني ساني على جرا الربي ساني والداجرا فون ساني والداجرا غارو عمل لساني دو براجرا اكايو دان دبر سيكن نود افي يرو ايغتا فتا ايغتا تري اكوما سغالي واقايو جدو دبر سنين ما كن نود اف ورتا ان ريباني تا ان والداك يالو من قبني لما فعل لچو قبل سنين جدا واقايو ور سنين لما فعل لچو قبل اتفاق سودان انتو افاني كريستانو ما افاني امانا افان نما امنو ها سودو والا انتو لما فعل لچو تو فري افورا كل كل ايجا افورا كل كل سرا ارغمو قبايدا واقايو ايجا افورا كل كل اكا قبانو وندا كينيا غرغارو جالالا غمچو نغا دغابو ايه شيطان دينا كينيا مرمو غدچا اديمو كيسانا ممات عالان قدتشا عديمو أكادن دي نفواك يونو أغرغارو أكادن يا غفتا سرموني أني غلو دوا داني سننغاوه دي غربيتشيكي يوانيس توبان إلا أبداف أفوراين نسنجوبو تيلاكو تفاجي رايد نمون نيوان نجوبان نجوبانيرو أتي مو أفوراف أبدان انتقنا إرادي بتياكا نجوبتو بسكالان سيكين يجلت فنوكي جلت يوم قدف ديبني ميلكي جلت قلبي كينيا دي ديرني سيئك غنو سنت سمين بنمي سغلين نوفلو سمين بنمي اكا ساتي سا ديرت جرسا رت دنگلائت نورت دنگلو نوغدري نوحارس نوفايس نوديبي نوديك نمكي نوغدد كان انغو تاسي اغلط بيا امبا كنجيران بيا كيسا كنجيران باديا مغالا كنجيران غدالة النالة بيكادة واللالة انجدين ورفا يسوف كارور فاتي هونما مقا قفتا يسوس كريستوسين عبدان افوران چوب مقا علمك يسوس كريستوس سدو مويكا اسنان امين غراكي سننگر واقايو تلفدا ايبا واقايو فددا وكايو سيناي بيسو سيناي وكايو فولا ساسني فايب سير تارارم وكايو فولا ساغر كي سيتا ديبس نغا ساس غوتو ماتني فاكن وكا وكايو ابات كانل مات كانا فورا كل كل تي وكايو كني توكو امين وجيسو تا كاميرا راب سينا درجيف سوراشي ديبسا وكايو سيناي بيسو جچا اسمان يومو تمرو أبداف أفوران أكتشوب أمتوت غنما كنا غرواك أيوت ديبي كويا غاري